مس كلمتي كون وذاك غادي توالين لواناكي زول في الاول نصف في سون غار ثيان اديلين ساكي المغاربيه سلام ربي في الاول كون دام تستلم اما ذي ثمورث غادي برا مازال سقارديش نار ساثين ثمورث الجزائر شو دينا دامين سقيض لي راسات ولا مثاك تصورقتي دي فغن من قار لا ريفيون الجيش مجله الجيش وكذا غميسي دي تفغن سي العسكر ثمورث الجزائر نسي ذي العسكر ثمورث الجزائر لما ذا الفغيه كاين نقارن وكذا يكسنقذن ايوا نار ساثين ثمورث الجزائر غميساكين ثورق ثقيه تقيم كان الا عسكر داخل اشو يقدرون داخل دا شو خدمن ندير الحونه ندير توالنا ذفير مشي خدمن تنعوى ما قيثين كوراث قول ذنسات ايدي تاكن اماكن اوذم السرثي نوذفو ما راه دفاع يعني النيميرو ياكين ثورق ثقي دي تكن صغول الجيش ما دفاع نزرع ابو بخي ذا شو ايدي تدون اوسان لادي لحون ذا شو ايدي قعدان ذي كانت كلمه تشفم اين ديلان ياك ذا الحكم من قايد صالح يميد تفاغ يعني تفاغ غميس كنا ثوريق تاكي ولكن ادرقم الشعب ايذوذ ادسيب اتسخسر الهضور ورفدلنا راه غطاس غاسك قارنا غد الجزائر الجديده الجزائر ثمانوث الجيش ويفدل راه مازالت كان دي لي مناسني مازالت كان دوك سرهفني مازالت كان دير فرافني امسلاين مازال كان تسبين امذانين تسبين الشعب ثمورتك تسبين ايذوذين الصغار في نس الهضور نديري سبان الشعب سيقجان سي سبان الشعب غار وكذا ونتوربا شبان الشعبكي غار سيما خوارن شبان الشعبكي غار لي مارسونير شبان الشعب الجزائري غار وكذا فغان الفطر اللي ثمورث الانسان وكذا
يبغى هذيك الزمن تمورث ذوي قال يسمح سيسن إثمورا برا إوا كان هذه اللي طرد ذي ثمورث الجزائر وذي يقوى إشوال وقيك تعقدنا كي دولة مدنية ماشي عسكرية ويقول بغانا لصلاح ثمورث وبغانا للخير الجزائر وكي بغانا أترز ثمورث كي بغانا تفرى أس أملل أكا قدنا الجيش يظل ادنو عليه غير تمثال تاكي ساكي كذين في قاون الناغ كي او ميم طون يعني دي لو انا قد تقارن نوثنيا كاكي هذا فو يسوجا ذي مانيس اكذو ذي سوجا ذي مانيس وكنا ذي فازكا ذي الجمعه 308 اكنا ديني جوستومون دوله مدنيه ماشي عسكريه أزكى هذا السلنا الطاس أما ذي الشرق أما ذي الغرب أما ذي المست أما ذي الجزائر ثمن ناخذ مسلايا كي أديوغال أدوغالني مسلايا نظن الطاس جوستومون أزكى أنسقسين في قاوننا أمشي ترجون أتيلي الجمعة أزكى بلا العظيم نعدسين في قاوننا رايدين يدنا هذا كي ذي البلاطو هذه اللي مس سمير يحيوي هذا معنا سيدي السرثيت سمير يحيوي الزلف لك العسلام الزلف لك حسين ميرسي بور لانفيتاسيون يعطيك الصحة. مس علي أيت جودي مضبر ريبوست انترناسيونال نزول فيك العسلام. نزول الحسين نزول لي سمير كنت بعرف. أعرف عظي العسلامة هذا مغنى سيدي السارتي تزول فيك. نزول حسين نزول داكل سمير نزول علي نزول ويدتي دي سوادين زرارة المغاربية كثرة. صحيت. هذه اللي ناصي ثمورة الجزائر مس حميد دراج دي سكايب ولا أنت هذا مغنى سيدي السارتي حميد دراج زول فيك العسلامة. مازال يثور اللي رايدنا ادنو غالي غير ذاكي سمير امشي ادخارض لي ديتون الجيش ماشي لي ديتو يعني الكومونتير يعني قد نغالو ميم غير تيكال تاكي دابيتود خدم لي ديتو يقارن الحوايج كي اساكي تيكل تيسنات تدخل من دون ان كومونتير يعني زداخل باج 18 يدي دانا كل هضور كي Merci Hussein et encore une fois bonjour à tes invités. J'ai déjà exprimé ici à Hussein, il est quand même incroyable. Je pense qu'on est peut-être le seul pays. J'ai fait le tour. Hein. Yeah. Je suis allé voir la Norvège par exemple, la Suède, le Danemark, le Canada, le Brésil, l'Argentine, la Tunisie, le Sénégal, la Côte d'Ivoire. Oulèche. Je veux dire, on est quand même le seul pays où la revue de l'armée prend une importance dans l'espace politique algérien. Ça, c'est un point, il faut le signaler, c'est comme ça, c'est un fait. Ce n'est pas moi qui le dis, c'est un constat général de la société algérienne et de la politique algérienne. Premier point. Deuxième point, pareil, si on revoit tous ces pays-là, Hussein, où moi, quand je pose la question à des amis européens, aucun Européen qui était capable de nous donner le nom du chef d'état-major de leur armée. C'est vrai. Ils me disent, mais je ne sais pas, on ne sait pas. Ils savent qui il est, le ministre de la Défense, c'est un civil, ouais. Mais personne n'était capable de nous donner le nom du chef de l'état-major. Nous, le chef d'état-major, on entend son nom plus que le président de la République. Exactement. C'est un fait, ce n'est pas moi qui le dis, c'est un fait. Alors pourquoi il faut tenir ces deux éléments? Parce que quand on lit la page 18 de la revue de l'armée, il est dit beaucoup de choses, mais il y a deux points qui sont importants. D'accord. Un des premiers points, l'armée interpelle avec une question. L'état militaire, il est où? Il est où l'état militaire? Il n'y a pas d'état militaire. D'accord. برزيدنا ثاين سيفيل وزير الدفاع ثاين سيفيل غرس النوثني تو فابيان. وزير الدفاع c'est le président qui est d'ailleurs aussi une particularité algérienne. Bon bref, c'est pas grave. Admettons, on va les prendre au mot. C'est un état civil, d'accord. En 1962, est-ce que Ben Bella il est arrivé sur les chars de Boumediene, oui ou non? Oui. En 1965, Boumediene est un militaire. Ouais. Il a fait un coup d'État, il a régné jusqu'à 78. Ouais. Aka, c'est un militaire. D'accord. Chedli, c'est un militaire. Oui. Ok. Boudia Fatih Hamarber.
Mais ce qui est allé le chercher, aujourd'hui, Nzar, il le dit clairement. Ouais. Il a dit nous sommes allés chercher Boudiaf, qui est resté 6 mois. C'est-à-dire les militaires sont allés chercher Boudiaf. Aka. Juste après Boudiaf, Zeroual est un militaire. Ouais. Aka. En 99, aujourd'hui, tout le monde nous dit que le général Mohamed Medien dit tout faire, avec l'état-major, sont allés chercher Bouteflika. Aka. Qui a démis Bouteflika de ses fonctions? Grâce évidemment à la rue. C'est les militaires. Bon, une fois qu'on a fait ça, Oui, des bonnes, c'est des militaires. j'y arrive. Oui. Une fois qu'on a fait ce constat, on a répondu à la question avec des faits. On n'invente rien. Ce que je viens de dire, je ne l'invente pas. C'est la chronologie de l'histoire de l'Algérie depuis 1962 jusqu'à 2021. Tout ce que je viens de dire n'est pas un secret de polichinelle. Tout le monde le sait. Alors on lui a répondu, voilà pourquoi on vous dit que vous êtes un État militaire et que ce n'est pas un État civil. Parce que les faits sont là. Deuxième point sur lequel je veux vraiment, là pour le coup, il faut que chaque citoyen de nous interpelle l'armée sur ça. Ça devient même urgent. Depuis 1962, on nous dit que l'Algérie, elle est visée par des forces étrangères, elle est visée par des gens qui lui veulent du mal. Oui. Moi, je profite de cette tribune pour demander solennellement le nom de ces États. Qui nous disent quels sont les États qui visent l'Algérie. Parce que même في مذنب. Mazal, Oui. j'y arrive. Premièrement, s'il y a des États qui visent l'Algérie, pourquoi beaucoup de pays européens, ils ont interpellé les représentations diplomatiques, ils ont même expulsé des diplomates de leur pays. Alors, qui sont les ennemis de l'Algérie? Quel pays? Le Canada, l'Australie, l'Argentine, la Suède, la Norvège? Quel est le pays qui vise l'Algérie et qui sont les gens qui travaillent avec ces pays-là, à moins qu'on ait une 5e colonne dont on ne connaît pas le nom, mais on veut, moi, autant que citoyen, depuis 1962, vous nous dites qu'on a des ennemis, on veut connaître nos ennemis. علي اي جودي ايوا شو اولا كاين دوله ماشي مدنيه ماشي تكلم زورت دي سوفر لارمي جوستومون سو بروجي خاطر الا قدر بلي يون مايليش كيمانيس بلي يخور بلي يسكي يدير دونك يتسقلع حق وحق وحق دونك نزران مقر كذا شي اللي قار وزنيق يالد الجماعه الشعب يريد الاستقلال واستعمر انت مرتقينيا ذي العسكر بوتفليقه ماكينين العصابه وذ العصابه دابور العسكر اللي تماجور كينيا ودي بوين بوتفليقه ذي العسكر وكسني قارن الجزائر ذي العسكر ممنوع هنا مدينه العصابه قارن في العسكر يعني العسكر ثورة دنيني عندها لا الدوله كاينين الدوله مدنيه ماشي عسكريه مي عسكريه تروح لا دوان ذي العسكر روح توض ودي في المونوبول بوزال د العسكر المونوبول البنان د العسكر المونوبول الدواء د العسكر وكادي اي زنوزوين ثمورث نوثني غزنزن صراهن تراونسن لي بيرو ديتود د العسكر دونك مره يلثغ مر د العسكر انوق حكمن د الولايه ماشي د الوالي د لاتاشي ميليتير le commandant de secteur. Donc, c'est d'abord, ma zone de journal à Guinée. Mais, تزوارا أطول لو سومي دو لا ميديوكريتي أتزرد باللي يمشي جارنا ناكينيا يتسارون داخل الجورنال ناكينيا خاطر ذي غيال خاطر ماني غادي سون ميديوكر ذي غيال على خاطر ما ضغطنا تمثلت المحيب بايقه العسكر الشعب دي 62 سنه كيقار العسكر ما عطوا رحمه ربي ديك السكواس 80 نيت ناخذ القبطان في الارمي تيتشان سيد 1980 شحال وياك لكن دونك سيزيك ايتمال قلاتي نيك سرسلنيك ذيك النيا ولي تقلبنا في ثراني ناس مقلفين ارثويات دونك نزرا مره الجزائر تيتشان العسكر ثورة بغان تسكي دبان باللي الجيش الزنيق نغيثو تعقل خوا سي فري
نكني الشعب الجزائر وكذا العسكر خوا من العسكر كي كثن المقارون داخل بوينات كات داخل الكازيرنات وكاذني يتساغن 30 مليون مساكين اشتقنا تناغرهم الى قد زاد شحال لو طو دو سويسيد شحال راهي نقني نسن دخلنا الكازيرنات دونك خوا يوراونا غير ولا عسكر كيني الى ندخل الكازيرنات اشتقنا ضرونا غرم دو كي خوا نوثنا قارنوا كنا عجيب راه الحال جوستومون يونا مكشيني ثورة معليا جودي شدنا الفلاش وكذا قلنا دي فران عز داخل وكنا عجيب راه الحال في السمم يمي الشعب يحمل الجيشين قدنا كي ماش قال دابور الشعب il est reconnaissant il est redevable الشعر الشعب il est pas redevable il est médecin الشعر الشعب il est pas redevable et il شيخ لاكول الشعر الشعب il est pas redevable il est pompier اي الشعب il est c'est une preuve encore une fois الى قد زر يظل قصرت دوزر غير خاطر اشكر تيشتي سي سمير خاطر زر غير بيتيتر سي مالونيت نقصر اون ابوردي السوجي يظل ينايك سور تي بيرمي جيسبر سور 42 مينوت الاخبارات 42 دقائق الاخبارات 37 دقائق ذنوثني الهضره في العسكر في شنقريه كل بويس 37 دقائق قيمة 5 دقائق هضرنا في الجزائر في الرئيس الا شيلاني واش تاكيني ذوك اسمي غير مسل الدونيس ذو كنا تسكن قبل العسكر الكازيرنا هذا هضر قبل غف العسكر باش رد دونك نزرا الجيش خويا كينيا نسبق ماكينين مخابرات ارهابيه ماشي العسكر غير نوهيه يا الثمورث تسعى لي سيرفيس كونتر اسبيوناج تسعى المخابرات من المخابرات يتحارب نغا في ثمورث يتحارب نغا في ليكونومي ثمورث عند الى العسكر ذي 20 سنه يا كينيا عند قرنا كيتشتبوت في لقاي زكيت عندنا المخابرات عندنا المخابرات ذوي ذاك اللي يتحاربنا في بوتفليقه المخابرات ذوي ذاك اللي تساوي القناص ديال رابوري بوتفليقه ذي سبيطار داخل الكازيرنان فرنسا راه فتح السران الجزائر ذوي كيد العسكر ذوي كي ونسعر الفاضنا العسكر ذوي كي غيرقلن ياك بوينتي ذوينا ديال تركيا يروح يجوز الاخبارات بوينتي الاخبارات من الجزائر العسكر اثنيه داخل لي بواط دو نوي في بروكسل في فرنسا راه تنوزن سيد ريمن الساكي الجنرال واسينين نند بلاد هذه يعاود الشرع 30 جوستومون المغرس خاطر جوستومون فغند لي زانفو دونك باش النهضار ثرا وكين مكدينين خوا زرد ثرا وكي يخص جوست ادارون افيولون اون استوار دامور تيتانيك الشعب اللي كود فودر نوكلي العسكر تقريبا نكره العسكر خاطر ماشي العسكر الكازيرنا ثراونا ليتا ماجور كي كونفيسكي لانديبوندونس دو l'Algérie et la liberté du peuple algérien depuis 1900 depuis l'assassinat de Abban Ramadan depuis l'arrivée de Ben Bella les clans de Oujda de 1962 الساكيني عرب عظيم أعداء الجزائر ومنهم أبناء جلدتنا لجأوا إلى الغرف السوداء تخمين تيفرشاني تخمين طلام هني قول فن تخابين تيفرشانين خاطر يغاضيتنا الحال جوستومون في الشعر مدنية ماشي عسكريه الشعب خوا إنا يروحن يونا غدواكي مدنية ماشي عسكرية خاطر فغان الفاطل يثمون فاصون كيما كان فولدنا نمدوكا على خاطر عطات الصحة سوا سمير يديف كان يعني تاريخ الحكومة عسكري دي ثمورتنا اكو عادي اذا دينا ما تنوزونت لي زانفورماسيون العسكر دي ثمورتنا لو كونتوني دو كومونتير كي تخدمنا كي لا ريفي الجيش دايني ديفكينا باللي ذنكوني يحكمن ذنكوني يرى يحكمن يرنا ما تحركم قلغدا خاطر يعني ils ont utilisé la constitution اختاروا لا كونستيتيسيون اذا قلنا يعني شرا المحبه غير الشعب اكد العسكري كوم سي يافي ان جور ان اذا غيلا وجزائري اذا ديكر نمقال الشعب ناس توت فوا
on fait la part des choses. La différence, le militaire, j'ai toujours cité ces exemples-là. Partout, c'est un militaire, Par contre, le commandement militaire, ce sont des militaro-politiques qui n'avaient rien à voir avec le militaire à la limite. Que soit Garouar, même les ministres de Nehnet, même les ministres de Mourtena, même le directeur de l'Algérie, exactement. خدم المخابرات وما يتخمم المخابرات باش يدعسنا في تمور ما يدينا الجيري مناسي ام كثيد دابور ذنوتي مناسي و ميم طون انثيدن تاع ثمور كي ني با مناسي. Aujourd'hui, avec ce qui se passe, les réseaux sociaux, l'Internet, l'électronique, tous les pays sont menacés. Même le Pentagone, à un moment donné, attaqué les données. Donc aujourd'hui, tous les pays du monde sont menacés, mais là tu connais de la menace. Maintenant. Mais ماشي تقول nous هضرنا في لنا في كذا ديال الغربه سورتو c'est la culture du système. La culture du système راديك الشعب au départ commencé توهين اثن ça va pas durer اثن كان بعد السيين اثن فلترين باش كني خسرن تقرا ولا الشعب من بعد تيس ثلاثه كيس كيفون بيان سور ثورا الشمسن سيت ريفوليسيون خاطر جعلنا تحفز الكورونا جعلنا دي تحفز cette belle révolution du sourire بعد ثوالد cette révolution après le corona donc en fait ce que la revue qui exprime d'abord que clairement c'est l'armée qui gouverne les Mourtena خاطر l'armée la revue الجيش رد يهضرون فين يعنن يهضرون في البرانسيب دو نوفمبر تورسنو الفن de même novembre authentique. Le principe de novembre authentique, le concept, dans son concept, novembriste authentique. Hirak authentique, novembre authentique, congrès de la Soumam authentique, voilà, l'Algérie authentique. Donc aujourd'hui, même, je vous dis même le novembriste authentique, ainsi de Bounouawalaki, ainsi de Termaki, on n'a rien compris. À la limite, pour moi, les services secrets, l'armée algérienne, elle est là, c'est tout à fait normal, comme s'ils ont fait la adjouf. Et vous êtes là pour ça. Et pas loin كان زوين justement c'est le passage à هضرنا لأنك الجبهة الإسلامية للإنقاذ وأذرعها الإرهابية هم أول من تبنوا هذا الشعار. الغشي قصرنا ساكي الشعار كي توالف ديال الشرق ديال الغرب ديال فرنسا ديال كابيلي ديال ثمور ديال الجزائر ثمناخ. الشعب يقرفذن شعارك. Le FFS qui est dans les années 90, déjà, on a toujours parlé de l'état civil. Oui. On a toujours parlé de l'état civil. On a parlé un état contre un état intégriste et contre un état militaire. Mais un état qui ne doit pas être contre son armée ni contre l'islam. Donc aujourd'hui, concept حاجه اثناء الثوره الفيس سي سا لا ديابوليزاسيون وقيت الديسكورس نوسنا سي سا لا ديابوليزاسيون جوستومون استخدام من هكا الديسكور كي ماشي ماذا سا استخدام الديسكور كي بور ديابوليزي باش هاد السيين تجبد ويدي ديك سعان النيه جوستومون بور ديفيزي هاد السيين تجبد غورسن ويدي مازال سعان النيه بالك ويدي قوم يسن ويدي la constitution qui a été votée par le peuple. Le président qui a été voté, le président il est dit donc مازال استخدام لي كونسيبت الكذب et jusqu'à quand كملنا كغاتسكي ديفن غف الشعب خاطر الشعب مثلا كوفريد الشعب راسني قال ماشي دواكي دافريد دونك ils sont en train تساوين الجزائر يعني الحيض تساوين الجزائر الحيض. بس الشعب اللي بري اون اوتاج اللي جوسكو بوتيستاكي راه تاون الجزائر الحيض الشعب هذا يتحاذرنا في الجزائر دون لا ادنو على الشعب جوستومون مشي سوجا هذا كان كناس ديال الجيش بيان سور مدينه الجيش الى ريفيو كاين الجيش ماشي العسكر كندينا عليه يجودي ماشي العسكر مزيان حميد دراجه زول فلاك على السلامه
زوف لك يا جبل حسين زلوك في الاول ديالنا مرحبا نبقاو لك الحرمه ما تعزيق ما ذات جودي او كويض ملان خاطر زعما الويض الا سمير يحيوي يذنا غير جبل سمير يحيوي ويعطيكم الصحه في العراضه ياكي تنمير تعطيك الصحة. حميد دراج هضرن دونك في المدنية الجيش ماشي عسكرية هضرن ضافوكي بغان الباطني ثمورت هضرن دبرينا الشعارة كيف لي زيسلاميست الفيسيا كضران شاد ومن بعد نند بلي اميش الشعارة كي سملال إعذاون إيديولوجيك شحال وياكي زعما فانا دير لي لايك ياكل لي زيسلاميست ملالين في الشعارة كي يعني وفهمنا راه ماشي كملال الشعب عفوا نشتاقي ماشي ثمورتي تعاش نعمي تنمرتك بن حسين فوسقسياكي تزويره هو كذاكي يعني سكواس في بدا ومستوياكي الناس سكواس في بدا الحراك نثني المناوره تتعيش دير لي مانوفر اي غار على خاطر يعرقس كنقارن يعرقس الشغل ونغال نوصلنا شرا خدمن وغادي دي مسلاين كان يتعاود دي مسلاين تقارن 62 على خاطر مدنا كذا وذي فلسفي ليستوار السيكات انا هضر لا فو مزروي يهضر في ليستوار الاثنين والحال الاثنين قلطنا مزروي الاثنين قلطنا ليستوار السيكات هضرنا في نوفمبر نتوالي باللي يمثلني خدمه نوفمبر توفدار لا نتوالي يمثلني خدمه نوفمبر نغانتن نتوالي ويمثلني خدمه نوفمبر نفنتن جالس الحسين يتحدث ثلاثة رحمة بالفلس يعرفوا ربي يبص القطنسل دونك يمثلنا كي الساكي سيدي مانوفر انك واخد لك سيدي مانوفر الشعار كي يلا مقبل هذه الملتي بارتيز بيلا الشعار كي يفقد الكونغري دو لاسومان الكونغري دو لاسومان الدفاع يقارك بلي الدوله مدنيه ماشي عسكريه اشوغا لقد حصلنا شغار على خطر نتوالي باللي مالك ديني الحكم العسكر شو المعنى الحكم العسكر ديال البطل الحكم العسكر اتي الرشوه الحكم العسكر اتي الحقرانيت الحكم العسكر اتي الحرقه الحكم العسكري يصوّن غير سويسيد الحكم العسكري يصوّن مثلا نفال مساكيت لي كادر نتمور ثاقي سكراوين يزمرن دي كي تمور ثاقي تاندي برا ولناك ديالي حرش برا دونك اساكي ولد ذاك قاد حسنوا الحاجه كل ما راه لي الدوله مدنيه ماشي عسكريه شغل على خاطر نجرب الحكم العسكري كل نجرب الحكم العسكري ادني وقيله بالك الحكومه العسكريه لها ولكن الحكومه العسكريه نجار بس 62 الساعه تدمسه تروح تسرتي تروح تصرف تروح المورال يروح وغادي مثلا ضحات الساقي كل ما تنفع مدرقه الدوله المدنيه اوني با كونت لانستيتيسيون ميليتير ذا شوت ديوت المؤسسه انا تسعون الوزاره انا تسعون المينيستير امنتات ام ليس النظام مثل غلفت نصرفكا مثل غلفت نتذوسا مثل غلفت القرايه علي صافي دير ذا حريش هذه ذا سيكتور ولا تجري ولا تجري هذه وين يخدم انت سارتيت ارا تسلحون ماشي وين يخدم ماشي وين لا العسكر ارا يسلحون تاهو ولد نغنات اذا قالوا ما يصير العسكر تقامد الكازرنه شنو معليش خاطر نبغى جدو ذاكي انت غير يسلحوا تموت انت غير يفرنن انت غير السفن وين هذا تمثلا ياك دي زاسومبلي انت غير السفن سلوى تكدوذا معليش نبغى تكدوز بصح بس حميد دراج نثني يعني يفان الديسكور نسن اش يقراو كي قبل لنا كي جوستومون في الشعر كي خاطر روح ناس ناكل لي بريفيليج ننزيج صافي دير كنويا تخدم وكاديك تعني دريمن وكاديك شرا ديك سنلان ديال الحفوز ثوريا كاكي وذي موسم نثني العصابه سي كي هنا دي سوف هناك الشعر ثاكي باسكو فغان كان دوغنا الحكم اكون استخدام كنوي جوستومون وكاديك يخدم الحركه ساك الساقي وذي لاد الحراك ديال عبارون سود ديال الحكم التصقم ذا الساقين قلاد ديال الحراك ولينا ديال الحكم ديال مثلا سعى لي برانسيب ولا وذي لان مجال ادب ويا كاس 62 الساقين ويا التصب وذي لان قلنا التصب وذ لا يلحون الساقين القموسياكين ذويذ يقرف ذنتكتي وين مزورنا ذويذ يقرف ذنتكتي وين الوذ يحمل انت موت الوذ يبغان ثموت ناس جوجيك اتفاق الجلاس على خاطر الساقي اذا قاد حصون مثلناكي اذا قاد حصون باللي ذنيتني اذا عداوه بزوار تموت تاقي يوث اذا قاد حصون باللي ذنيتني خدمنا في الخارج على خاطر الساقي ما تولد فكيت يولد المينستر السكسن فرنسي المينستير
مازال يدي تموت يرنو امك فار برا يفار برا يويتس يويس يعني يدرم من بوكدود يوكر يدرم من بوكدود وانا كل زابارتمون سي يدرم من بوكدود سي ليكونومي دو لا رون تاع كلي ايزون اكسبلواتي يا كل شتاكي يعني سي تشنتي دين البوكدود تشنتي دين المغول السيكا كان لا بروف السيكا كانوا فاضي لا بريس تاع لا بروف بلي مثلا الحكم العسكر هذا القرض ماشي الحكم السفر تموت غير البرلمان حتى سيكون فاضي لا بريس واسيني بوعزه هذه عاد سي ان جينيرال هذه عاد اون جيستيس هذه عاد اون جيستيس لو 30 مارس دونك اش معني سوالف لو كان ديرها تستحي لو كان ديرها تستحي دنعيب نورمالمون اللي بغى كاليون لما خاص عاد تموت يعني تقول نسب دنعيب الجينيرال هذه عادي اون جيستيس وكان يعني تموت تقاطر المانيس هاي غير بلاكا على خاطر شفني ما سندي ساتيت على خاطر شفني ما سندرتي ورسينا انت ساتيت شبني ما سدي سديت والسن هي من نوع العساكر من نوع الزديك من نوع العساكر اتم الحبس جوستومون صافي نديرو في الكاد لا بريس كون كنت نلقى ما في عاد يعدي اش ديجا غادي يعدي كدير شنو ديجا العيب كنت دوسي تحزب شحال قلنا انا مواسيني بوعزه مثلا تيقول عطاسي قال الا قاد حسني تاوشا نكوني قدنا كونتر لي جينيرو ياكيك يكشف لي مسدي ساتيت يكشف تموت انا وسط مثلا انا وسط مثلا كسبنا إليسيتمون أتصل حوايج كسبت إليسيتمون نكون نلقى نبغى تزدق مكانتس هذه سارتيين أريت فتموتين وذاك ذاتني فرنن أتفرد ويا نتيري سميه صايك ناس سميه إسلاميست ناس سميه كي هو يساعد حق تموتين يساعد ولا تدين قيم يدنا حميد يعطيك الصحة قيم يدنا أنا حد نسر نولي جوستومون تبون ياخذ العسكر ياخذ شنو قريحة بيان سور نولي سنة اللي فيديو واقي ودنوخ En général, تحياتي صباح الحمد لله ان شاء الله بالنسبه للناس المحتجين والمعوزين ان شاء الله الشتاء هذا ما يجيهمش صعيب بزاف. على كل حال مهما كان الحال الدوله راها في مساعدتهم صباح مساء وعلى راسها الجيش الوطني الشعبي سليل جيش التحرير. سير الدولة واقفة والجيش على رأسها تموت فيرنا لكن تدنا ذاك الشيء لينا والفيرنا شماش تبونا سيخانا مون جينيرال امشي يعني نبوضا كي سو بوين يعني يغار اسكو باسكو كي تقرا عليه وعرفت راه يتحمد شحال وياكي باش كان يتحمد قلنا عندنا تصق مقارنه ركاز وكذا مغناس نديت مورث الجزائري دينا يا ولادي وغالط على كازرنا ماشي كي مي مازال ساكي تفغند زيك تسيبينا انا مثلنا كاكي زيك ولاش ولا راه زيك لارمي تسيبي مثلنا كاكي مثلا دوك انا دوغال على الستيل باغ اكزومبل على الفوكابولاري يستخدمن يعني ما تناضي الشعبيين كي قجان هذيك ذان يعني alors, tu me connais, Hussein, j'aime pas les anecdotes, mais on peut en rajouter une. Ami Tebboune pour inaugurer la grande mosquée d'Alger. En fait, ils se sont tellement mal organisés qu'ils ont oublié que la caméra était fixée. Il y avait une caméra qui était fixée derrière la voiture présidentielle. Et on voit Shingriha qui arrive dans la voiture présidentielle et qui descend, qui se faufile derrière, derrière le protocole pour venir saluer Tebboune comme si qu'il était en train de l'attendre alors qu'il était avec lui dans la voiture. C'est-à-dire on peut le rajouter à ces anecdotes-là. Daoula Waqfa. Alors, voilà, c'est le Jeish. Il faut expliquer, tu vois, comme ça, le citoyen algérien, quand il va nous regarder à la télé, il faut qu'on lui explique pourquoi Doula Marahish Waqfa. Et on va lui donner un exemple concret. Février 2021, c'est-à-dire Shahri Adden. On est tous d'accord là, c'est 2021. L'Algérie a importé 309 000 tonnes de blé. Pour le mois de février. Elle l'a apporté d'où? De France. La France exporte, ça veut dire que France
au monde entier 821 000 tonnes au mois de février. C'est-à-dire la France elle a vendu à l'Europe, à d'autres pays, 821 000 tonnes de blé. 309 tonnes pour l'Algérie, ce qui représente 38%. Aka, je donne ce premier chiffre. Je vais donner un autre chiffre. On a dépensé les 20 dernières années, et l'armée a dit c'est la même. Aka, 1400 milliards de dollars. Aka, c'est pas 1000 milliards, hein, c'est 1400 sur les 20 ans et tout. La reconstruction de la Syrie elle est dévastée. La Syrie. Le pont, la reconstruction de la Syrie elle est estimée à 375 milliards. C'est-à-dire qu'on a les ponts, les réseaux électriques, les réseaux, 375 milliards. Et on a dépensé 4 fois la reconstruction d'un pays dévasté par la guerre. Et on a eu un président qui est parti se soigner en Allemagne parce qu'on l'a Svitar. Nous avons des déclarations de ministres qui ont vendu des lingots d'or, qui ont fait apparemment des affaires illicites. Si cette armée nous dit qu'elle est l'héritière de l'armée de libération nationale, sachant qu'on a un membre de l'armée de libération nationale qui leur a dit vous n'êtes pas. Oui. Ah oui, vous n'êtes pas les héritiers de l'armée de libération nationale. Je leur donne ces chiffres. Comment Je vais te dire pourquoi j'ai donné ces chiffres à Al-Hussein. L'Algérie consomme 10 millions de tonnes de blé ou de gaz. 10 millions. Et nous produisons en Algérie entre 2 et 3 millions. Ce qui fait qu'on a un déficit de 7 à 8 millions de tonnes. Tu ne peux pas être un État debout quand l'Asvan, il arrive de l'étranger. L'armée nationale, le blé d'ailleurs, l'Europe et d'autres pays, la grève, il y a 2 sécheresses consécutives. Comment tu parles de ta souveraineté? Elle vient d'ailleurs. Tu as exporté 38% du blé que la France a vendu le mois de février. Ils sont où les ennemis de l'Algérie? On veut savoir qui sont nos ennemis. Dites-nous clairement. Une marde. Les chiffres. Il y a des ennemis. Expliquez-nous qui a été l'ennemi quand vous avez dévasté ce pays pendant 60 ans. Vous avez dépensé 4 fois la reconstruction d'un pays en guerre. Il y a un déficit. Le budget de l'armée, il y a des ennemis. On veut savoir qui sont les ennemis. Moi, je veux savoir. Je veux avoir des noms, je veux avoir des États. Il faut qu'ils nous disent qui sont les ennemis. Voilà. Moi, je les mets au défi. Donnez-nous des noms. Allez, Jody. واش دينا جوستومون لارمي فقرون الدوله يتلا اسكو سي نورمال اسكو تاكيد الدوله المدنيه تقارن ثني خاطر داك اش تاكيد لان كي الجزائر دوله مدنيه يا كان بروبليم برزيد انا تكون وقف فوتين فلاس الدستور تكون وقف فوتين فلاس زرد تزور اللغه الالمانيه ليديتوريال جوستومون فلاس تدي هضرنا لا لوجيك دي شوز نورمالمون سي اون ريفيو كي ديستيني داخل بوينات داخل الكازيرنات دونك سي بور كونسوماسيون انترن سوف كو كوم توت لا بريس الجيريان سي اون بريس فوندو qui n'a aucune crédibilité. Malheureusement pour la revue Guinée Jeish, ils ont entre les mains des médiocres. La revue Guinée à un moment donné, il n'y avait pas ce style. Il y a quand même les années 80-90, la revue Guinée Jeish, comme l'éditorial L'Ali, il te parle de. Mais là, la revue de Jeish, qui parle de l'exercice du pouvoir civil. Justement, quand il se de quoi la revue ne le juge, pourquoi il se mêle de l'Hira? C'est ton problème. L'Hira qui a gagné, Gaïd Saleh
il a accompagné le Hirak pour se retourner contre Bouteflika, pour faire le coup d'État. ومن بعد il se retourner contre le Hirak. Quand il te parle de اليد الخارجية أنا ويك تروحون 30 برد ندي الشهر الإمارات ذا الحراك ناض قايد صالح باسكو il avait tous ses biens et tous les biens de beaucoup de بنات de militaires داخل البنات au point تغل حاشا الدونيث الإمارات تمانيبيولي العسكر للجزائر تاخذ بك سوق قرداش. إناش مواقف الجزائر الثابته إناش ازعجت ويجي دي فريق. مي بيان سور. اونكور باسكو هضرت ميم سور ليشن انترناسيونال. بيان سور. سور l'international. Qui a exposé l'armée algérienne au danger? Est-ce que c'est pas la constitution qui n'a pas été adoptée, qui a été rejetée par le peuple algérien, qui a donné la prérogative au président nommé par les militaires et au ministre de la Défense d'intervenir à l'extérieur, d'exposer nos soldats à tous les dangers. Pour باش هادو غندير المرتزقه سيدي مرسونير هذا رحنا الحند في فرنسا باش نروح نهار مالي غير النيجر. Qui a exposé l'armée au danger? Est-ce que c'est le Hirak? Non, c'est le pouvoir. وتساعد ويقف غنادي فيك العسكري تجنفط نكوني كونت اون بارل دو لارمي اون بارل دو خطر داخل لارمي غينيا الا ليتا ماجور كي ا بري اون اوتاج سيت ارمي l'institution. مي الحمد لله l'institution هاكي جوستومون يحاربن غير في ثمورث كي سون تران دو ليكسبوزي او دونجي تحارب في السنة إلا وين دي انترفينين باش كني هذا دي الشتوى هذا كومبانيين لو بوبل باش تسرح لي بردانه في كنا الكاز حاجه لا كومام ماشي مرات توت لارمي كي بوري مي نو الحمد لله اوروزمون داير ميم دون لادمينستراسيون لا نوراو الحلال للجزائر سي با لو تو بوري وذنك تفن جوستومون لو بروبليم الساكي وقت تفن المقذ الحكم ديال الجزائر سي شنقريحه يساكليك سي لا بوليس دايور ممكن القدره ربي يغلد خالد نزار يغلد جنرال توفيق يغلد جنرال مهنا وغلد داك وكاذني الدايره الساكنه ديتوريال لا غينيا دو نوفو ils veulent nous mener sur le même terrain 90 la guerre idéologique. أشقارن هذا les islamistes, les laïcs, les gauchistes, ثورة صدوك لنا ثقارات يخدموا رزازك تزيد خدمنا ماريج داريزون باش كنا في العسكر. انا ودي ايدي سنولفه انا كان شتاقيني سنولفه التوفيق بور كراين غير ايديولوجيك ثوره فغانا غدير باش درسنا الحراك كي ثوره باللي les démocrates se sont alignés avec les anciens du fils contre l'armée. Et comme par hasard, l'armée, bien sûr, qui veille sur les intérêts du peuple algérien, qui veille sur la démocratie, qui veille surtout à sa Guinée, elle est menacée. Donc, il y a des مرة تمشوها ذي الكتب أجدود يفقد تكركس ساكينيا يفقد خلنا سينا غينيا يفقد سقط ساكينيا وزمانا نذكر خن الشعب كل وانتو كان شاك فوندرودي إلا قد زرت باللي chaque fois l'armée dans l'état-major dans le pouvoir s'enfonce dans le mensonge et à chaque fois le plafond des revendications de الحراك يتسالي باسكو au début الحراك قارناش مدنيه ماشي عسكريه نحاو كاع ثوره اون كومونس انتوندر دي سلوغون اسقاط النظام parce que c'est une forme de radicalité qui a été provoquée par la radicalité de ce pouvoir, qui refuse une transition, qui refuse un chemin réellement dans une Algérie, dans un processus démocratique. Non, il est en train, justement, أنا يسكي في يمانيس يتسمن الكتبيس يغيل الشعب يغيل الجدود ذا قلنا من الساعة يسكي في اليمن إنسان شتاقيني يلد الجماعة. لو كان تموت القانونين ساعه ما ساعه جودي اسكو نهضر راه ما قلت عاد نروح نون جوستيس نغلا جوستيس وستوري سي زيمانيس نسولي وكي يقول باسكو تسبب الشعب كاكي او نون دون انستيتيوشن ام الجيش. Le problème, tu sais, on est en train de vivre ce qu'a vécu Anwar Sadat les années 77. مراكز القوى لي سونتر دانتيري. Le problème ثورة العسكرة غينيا لا بوليس بوليتيك يبوتسيون الارمي بغينا البحر يبوتسيون لي فورس تيرستر يبوتسيون لا بريزيدونسي يبوتسيون لا روفين الجيش كيسلحوا يتسانكلون. البروبليم سي كو
ولاش ودوكلنا راه غفيون ووال الدايره تكر الصباح اثنا هذا وين نكلون غير الحبس ومن بعد تكر الصباح اثن سرح ناس ندير الحبس اثن بوين اثن بوعزه بوين اثن بوعزه القناز اثن بوعزه بوين ثم طوتيس الحبس اثن بوعزه القناز ثم طوتيس الحبس اثن بلي دوسي بوعزه ثم طوتيس تجوج امبليكي دون لا كوربسيون راه مي ضمقر نشتاقي مره ارمل مي نزرد كيون 17 اللي جينيرو يبون غير الحبس اثورا ورا نامن ذو كيلا ندير الحبس ذو كيلا ندير برا ورا نامن ذو كاذ اللي بون الحبس ذو كاذ اللي اسكا داوض الويض غادا وين وكي كلانتور دونك سكوذ الحكم ماشي يريفاس نبراو الحلال تمور ثقينيا سكوذ الحكم ماشي يريفاس السيفيل سكوذ الحكم ماشي كويذ راه يحاسب وجدود راه يحاسب الشعب هكا قالت تكمل سيتي مافيا كي ايبوتيكي d'abord qui a hypothéqué tout un pays mais la liberté et tout un peuple. Rapidement. Je voulais juste rapidement pour dire concrètement, quand on dit que c'est un régime militaire, si on prend la constitution actuelle, si on prend l'article 30, l'alinéa 4, les choses sont claires, parce qu'ils disent, regardez, l'armée nationale populaire défend les intérêts vitaux et stratégiques du pays conformément aux dispositions constitutionnelles. Mais ils ne disent pas quelles sont les dispositions. Mais attends, parce qu'il y a beaucoup de gens, c'est important, juste une petite parenthèse. Beaucoup nous disent les intérêts vitaux, c'est les frontières. Pourquoi? Je vais te dire pourquoi. Parce que l'alinéa 1, l'alinéa 2 et l'alinéa 3, ils nous disent qu'ils vont protéger les frontières. C'est-à-dire, ils disent toutes les dispositions qu'une armée doit faire. Mais l'alinéa 4, il a été rajouté le mois de septembre 2020. Ça veut dire que n'importe quel sujet que l'armée va estimer vital ou stratégique, ils peuvent intervenir. C'est pour ça qu'on leur dit... C'est pour ça que je me découle. C'est pour ça qu'on leur dit... Les gens aussi disent un état civil, pas militaire. Cet alinéa n'a jamais existé. Aujourd'hui, c'est une constitution, pardon de le dire, militarisée. C'est une constitution militarisée. Absolument. كلش militarisé. justement واحد النظر اجدود نتاع الشعب وبعد ذلك ترى سواء مسا مسعز سريض دي الشعب كي ذا شو دي قارن تاسي الجاينس اسكو تصور خذا قري سوس من مثلا الناقي الشعب وسوسو مرا طونك ودجاوز نرا اكني لاق الحال خاطر لي فوت ديسكوراكي لو مونسونج راه ما دي تيليفزيون راه ما دي ريفيو الجيش كي اما غندا نظام ساعه نجر اما لي تيليفزيون نظام نجرنا مسنياك تيليفزيون هذوك الا ندير الجزائر زعما مش بغي غتكمل ان بوين فين دينا سيمي تو تالور بارابور 309000 طون دو بلي لا دينيير فوا بون دو بلي دو لوكراين qui a été يخسر و تبون جوست ابري يروح دار التلفزيون باش هذا غادي الجزائر سبيد 25 مليار دو دولار en exportant des produits agricoles. La contradiction. Et de l'autre côté, مرات زرادش يستخدمني لا ميتيجا مرات زرادم كي فنانك ولا ميتيجا يدي يقلاند الكرونيي دو لوروب ام كي دات فنان ذنوي فنان دينا ماشي الشعب ماشي الشعب دونك aujourd'hui كان غادي une réponse sur le contenu vraiment le contenu de la revue الجيش d'abord ما tout un texte tout un truc فين يعني la manipulation
avec de la démagogie. Comment ça, mzikni, dans l'URSS nzikni, les valeurs, novembre, novembre authentique, tout ce qui s'ensuit. Et le deuxième point, c'est le tahwin. Tahwin, c'est-à-dire, ce qui est la bonne idée d'accompagner le peuple, ce qui est la bonne idée d'y du chab, ce qui est la bonne idée de s'y caron, naïa, des militaro-politiques, أنت ماكني مشيدة جزائرية ماكني دا خداع ماكني دا حركية ماكني خداع تاع مورتيس تاكي troisièmement التخويف c'est-à-dire سكران ils sont en train d'avertir en fait le Hirak بلي ما تكمل هكا l'armée pourra intervenir. Là, il l'a déjà fait en 88, il l'a déjà fait en 90. فغنز دعاودن يعني le rôle c'est ce qu'ils nous disent هكذا باسكو اشتاقي كنت بغانا ندير بلي ماشي الكونوي الوكاد هني ديك الشمن وكاد من برا دونك بغانا نرزن تمو مي بيان سور باش كاني بور ليجيتيمي اون انترفونسيون دو فورس مورت اش راه خدمن داوينوك سيانسيا ils ont cité le Maroc ils ont cité فرنسا ils ont cité يظلوا فان البومبا يظلوا فان البومبا دي كاليتوس ابو دحدحني يعني ندوايض ما ينقي دونك ils sont en train de faire dans la manipulation باش كني هذا السكودن الشعب pour justement légitimer pour justifier une éventuelle le Hirak cette révolution donc si انا ترزن البيض ولا بغينا تحبسها si انا ترزن بوليتيكمون زمالنا راه si انا ترزن ليديولوجي يعني زمالنا راه ثورة اضعرضنا ترزن اكن يسد الكورونا جعلني الروس ils se sont trompés aujourd'hui ils n'ont pas de solution ils n'ont aucune solution politique ils ne veulent pas une solution politique الشعب sinon ils n'ont qu'à engager un véritable dialogue جارسن جار الشعب يحكم le pouvoir réel les militaires خاطر le faux dialogue qui إذا دي سنو الفت تبون les fausses solutions هذا تسكن au moment où الشعب il est pris en otage جار la politique du pouvoir actuellement gère la cherté du pouvoir d'achat gère la cherté du pouvoir d'achat gère يعني المحنة إذا تعيش تبون qu'est-ce qu'il nous dit ما تهضر في فريد قفريد بودران هذا كيني يعني الفضل يعود إلى الأرمي chaque fois qu'il y a فخامة الجيش هذا الجيش يخمد الجيش يخمد donc aujourd'hui ils veulent militariser اولا قالوا جوستومون انا شتاقي ديقاره في ديال دي طواقي يعني يمكن ديقار اللي مثل استعرف ثم يزرع الشوك يحصد الحكم voilà et Tebboune à chaque fois il nous renvoie vers l'armée نزرا الشعب الجزائري يزرا بلي l'armée اذا تيدي يسفدد mais aujourd'hui الشعب الجزائري ميدي فالغوفريد ça veut dire la solution إذا تفكام وستعرف رئيس لا سوليسيون اذا تفكام ويوفق رئيس لا سوليسيون اذا تفكام ني با اون سوليسيون خاطر اصلا كان ديانونسي جوستومون في فرانين لي زيليكسيون ليجيستاتيف ديال لو 12 جوان فوالا اسكو لي زيليكسيون c'est une solution يعني كنا نروح على البناء كنا نروح على الشعب قاعد يتفاندي برا ما كانش يخدم moi je pose la question الشعب قاعد يتفاندي برا قال لنا شافرني بناء قال لنا شافرن اسا غني بدا ثلاثه شافرن اسا تبون صبحاكي وقبل ديانونسي جوستومون اثن دايره حسين اذا نتف زار سا مرابيل زروال سا مرابيل لا كرياسيون دو ار ان دي باش تدخل من شافرقي نداء الوطن ادنو نفك شتاقي مولا شو غادي ملي تقرروا ماشي شافرنا ما تعزي لاني شافرنا ساكي واقيلا ابار لو ار سي دي روحنا كزرنا تبون Lenny Cheverin qui était dans l'opposition, la base, comment il a réagi. Je parle du FFS. Voilà, parce que c'est un parti. Oui, mais pour d'où le FFS, il y a ah non, mais les deux responsables, Zarand, justement, تبون مو كلش دي شغل يران دي تيزي وزو مو كل لا باز خاطر لو اف اف اس سي ان بارتي دو ميليتون سي با ان بارتي دو ديليت سي ان بارتي دو ميليتون وفقند لا باز نسم كذا كذا ما دي بارتي لو اف اف اس يا ميم با 3 جور ينا يقدر تيزي وزو اللي كذب لا فيديوني ينا شي هضران دار مي فكان كل شيء تي بيان باسي وزري غانا في لا فيديو نظن على انت لي زيماج نظن جي ابلي كل لا فيديو ولا تاكل
De toute façon, je suis contre la violence. Oui, bien sûr. La vérité, je suis non, contre la violence. Ces deux responsables-là sont responsables devant la base, devant le Conseil national. Malheureusement, le Conseil national nous dit faire la déclaration. Moi, je me pose la question de ce qui une déclaration. Il y a la position des partis vis-à-vis du processus électoral qui est le pouvoir. Mais les partis, ces partis, c'est même pas eux-mêmes. انفكس السوجي هي مثل فغام ميديا وضو جديده يعني نزيليكسيون مس حميد دراج سريد ديما على فازيلا شي قار نوثني بغانا نروح نهات بغانا نروح يواكنا ذو ثن مدن يواكنا ذر المدن سي خامان دابري نبضد يعني غير لافن الكومونتي غاكي نايش وين يزرعني سنان ذا شراد ديا فدياف كان حكو هكا هو يعطيك الصحة. تورا دوثلي تورا البيت لسد شو الساكي شو يشرب يشرب بيثنا مشارح بسد الحركة هذا خطر نهدي تورا أو كدود لكن قارن صافي دير خطر متوازيان لا يلتقيان يعني الغرس ديال المرض وكذا تورا تورا البيت نسن تسيغي من ديال البوفو إذا قد قيمة دو ريجي إذا قد قيمنا شغل تبزور تمزورة على خاطر ويكي شو حمل البيريفيلاج تموت وماشي تموت حمل البيريفيلاج تموت بغانا نقيم على شغل سي بور سيرفير دي كروند بيسونس مونديال بغانا نسيرفير صافي دير اثنان لا قد شد ان الناس فرنسا لا قد شد ان الناس الامريكان لا قد شد لكن كنا تشد الكواليس تورا قد شد حاجه السامعين الامارات وتيوضاش طاوله تيزوجوا لاقت شنو الامارات الساقين الامارات لا تصبير غاف الحكومه كاع بالساس غاف يري مدنكي غاف يافلي تراكي تصبير وكيف تموت للجزائر دا شوف برد عرض اطفال دا شوف كان يبغى يديني الساقي يشبه ربي الساقي ما نبغى تبدل ان لك لا ليبرتي صراش ولكن صراش باسيفيكمون الساقي من ذا اللي خدمت سيرتي خاطر الساقي ساسيني بردان سوا تبغى حمل التمور تبغى التمور غتثبت على خاطر التمور تاكي سال المويه على خاطر التمور تاكي سال الخير التمور تاكي سال المزيان التمور تاكي ولاش تسوق الساعه كان سيدي ربي ياكل الخير يلا تبغى تظفر ابرد مع واش دا شو تدور اكل السيستم كتدور المجرمين على خاطر ويكي سيدي كريمينال هذا جوستومون باكا تهضر بكينا يهضر في النتيجه كان اكزومبل ذاكي كديتو بيرت لا روطري بولا ما تسا الجزائر إذا الوكيل ذاك يدير كنز يتاك دير ذن الساقي فنان تاك هذا سي ثما شرقي ثما سي ثما غربي فنان تركون وكيف المجرمين وكي سيدي كريمينال هذا فنان على خاطر كان تجينا كير إذا دونك يعني يمثل الناس خدمن ولكن يساد لورد إلا قيل في فرنسا إلا قادر الحول دونك بو با نكون ياخذ فلاح خاطر ما خدم كذا فلاح من بعد درت الفرنسيوات رياغل دونك وكذا كي سكر بغينا نخدم الساقي الجيريا الساقي اني با اوتونوم الجيريا الساقي اني با انديبوندونت الجيريا الساقي اللي كولونياليزي شو كان ماشي ميليتيرمون مي لو فات كدول لي سيديرات لو فات كدول ماشي نتا دي سفوغ يمثلات مثلا دونك ني با انديبوندون تمسك النظام الساقي ماشي قام جزائر جديده تبقى يخدم لا لوا ديكتورا شيش ما ينصح الجزائر جديد افكت لي السين افكت لي الاشارات يريد بلي رابيان وتغنى 480 ديبيتي بوركوا 480 ديبيتي هادي انا ما 90 50 تمسات النظام ما ينصح الجزائر الجديده يريد بلي رابيان كي ديبيتي كي تربيه الديبيتي سي با سي ميتي دوا ترافاي غراتويتمون ما يغا بالنسبه للتغاوسي ولا شو باسكو شو قيم حمد دراجي وشو فغاما تروح مع فرانين انت شي قال نفنو ثمورث نزوار دوك سلواين تمور ثم بعد نروح نخدم الثمن داوت لا كونستيتيسيون ترى نروح فرانين لي ليجيسلاتيف بعد نروح على البلديات اشي قال كاع نفنو ثمورث راك حسين وتتسكر مود والخريف مثلك بحسين 60 سكواسليه كي يمثلنا كي سيدنا على ديال الفوط شحال كان الفوط وكيف هذاك القانون وحد في الترسيس داخل هي تبات نام فوطا الا غاد شحال لو مونطي خدمه الا كان تبدل الزخن نوضلوا فهم بلي كفاله داك ولا شلال ترى ما يدي وكنت كتبرطاينا ستافوت 66 الفوط ولاش شو دنيوي
ولا ريان ديتو غير خاطر تورا يشافرناكي افيك تو ميرسبيك تورا شافرناكي سيلفان تو غادي شافرنا قالت تسكين حميد هذا ما دار فيه شافرنا قلت تسكين ديري زيليكسيون وين يدري من لاند لي ديبوتي وين 30 مليون يواقور زيش وثنولا راه زيش ناند ديري مناكي اكزاكتو تريد الحاجه لا خاطر تورا الى دوكا لا ولا قال ما الى سانتوندوس بوليتيك دون ان بارتي دو بوزيسيون ولا قال انا نرفو ما الى يولي لا كريتيكي كال كومبورتمون لا قال نرفو لا قبل فوالا صحيت انا ما نبغى الفلوس تموت الا قال السيت اذا قدرت تدت لي بارتي كيديروا وقت بوتفليقه جو بار يديروا وقت بوتفليقه il n'a rien fait donc بوتفليقه اذا قدرت تدت لكن لي جون كي ابل لو بي ار ان دي bénéficier سي لي بريفيليج ديال وقتني ميم دي بارتي يعني دو بوزيسيون مرقا لوبوزيسيون دير وقت جو بار وقت بوتفليقه جو بار با دو ليستوار كونت اون بار دان بارتي بوليتيك بلا فاس يسعى مزلول وزبران الكا ونكرار نصوي دخل خلقت دير كاس العالي ولكن ديال لا بيريود دو بوتفليقه سعادة ديبيتي دي ديبيتي ان ريان فيها يفتن يوالك دارو خير ميم لو طرافاي ديال ديبيتي ما ترماركيها يولي راح لابيا ايش بيس ربيا ما كان الى مينيستر نكون له فات ما تروح مينيستر سي فري هذايا وزبالة سي لوبوزون ما كان ديبيتي tu peux être opposant malheureusement دي 5 سنين هي كنت هضرنا لها ما لا دي فاسيلات ديبيتاسيون فات 5 سنين هادي سي داخل لوبوزيسيون Donc, ils ne font pas la différence, même pas entre les institutions, l'institution législative, l'institution exécutive et d'autres institutions. Donc, je vais dire, ولكن هذا يحتاج بالتنقرات لا سيدي ياخذ لاباس بلا فاس سي 22 فبراير هذاكي اسنا يحتاج بالتنقرات لا سيدي سلا باس سلا ديريكسيون اثناء هذاك الحراك سلام غلط كنت تكتوي اوطونك ديريكسيون يعني كاين خدمه ساعتين سلام مثلا لي ميليتون ديال فاستيغرام ديال لاباس اطلع السنه contre cette direction حميد نلحو طوحه ندو شي طوحه زدات يقول راه تصل الوقت ازكاد الجماعات 108 جوستومون اكذوذ نتراجو كنا دير ازكا جوستومون ياكوي يتخاصا فينا كين يتركسا كين نوذافو نجرنا كين الجيش امشي تراجو الجماعه وزكا والله الدنيا الموفمون الحراك سي ليسبوار دو سو بي ذا نتساغلي ذا سير من تموتك ما نبغى نبدل ذا الحراك كان الدواس ولا شيء انا باسيفيكمون يا ولا قارب تقلق كي شو كان بغا دينا وجود الجزائري بغا الجزائري حوايج اللي كونسايا باسكو الحمد لله هي لي كونسيون الجزائري لي كونسيون الجزائري راه النيفو خرب وكذا كيتحكمن اما دي سارتي تما تقول لي ظن الجزائري لي بوليتيزي ولا دي فوا ما تكسر كي دون دي بارش انتر جروبي فريمون ان نيفو او نيفو يعني فريمون خاطر هذا بويا كيغهم من لي كومبيتونس هذا بويا قال لنا كاين في لي كومبيتونس ولا دي كومبيتونس دونك اش كان بغا دير الموفمون يكمل اشوغا الموفمون يكمل خطر لا سنه رشوه مازال حقوق ساكيا موندا ماس اقرا ساكيا موندا نورمالمون انا هكذا السنين يا ودي ما كانش الخمسه يا بوتفليقه مازالت ساكيا موندا سون بوتفليقه سي لو ساكيا موندا كتدون دونك الجزائري الجزائري السلام عادي يكمل خاطر البوفار كاش يوقع اذا قال ريوت حاجه 56 يوقع السلميه تيرمو باسيف يوقع سورتو تيرمو الموفمون با ستركتيري حتى البوفوار كي ما فيها بوفوار لو كانوا فيه الموفمون ستركتيري تيرمو لي با ستركتيري الموفمون ورسعه الشاف ورفنا منسى وين اورياليتي ستركتيري بلا ما يسعى القياده معنى يسعى كان بيكسونك نروح الخراطه سي تلمسان وسان سي وهران وسان سي ديزوز وروح سي دزاير روح بارتو رحنا الخراطه دونك سي ستركتيري بلا ما نسعى القياده راه يصلحون الموفمون هاكي دونك سي الجزائري كمل منه jusqu'au bout pour avoir l'indépendance, pour avoir les libertés صارش لا شو كان دي تلويث صحيت خميدنا حميد سمير تلويث جوستومون ياكل الديسكور كي لا انا كي تفهم سي توريق كاين الجيش اسيدي قابل جوستومون تلويث السلميه من الشاب ازكى ديال الجماعه 980 Probablement. شكرا Non, c'est pas ça le sujet. Oui. Le sujet, c'est que il faut impérativement, c'est notre responsabilité, qu'une traduction politique à une revendication. C'est-à-dire quand les gens te disent mukhabarat irhabia, moi personnellement,
Je propose qu'il y ait une revendication de la dissolution de la police politique. La dissolution de la police politique. Il faut. Il y a 3 propositions. Celle-là, c'est la première. Oui. Elle va être accompagnée par 2 propositions. Oui. La première proposition, c'est la dissolution. Parce que qu'est-ce qu'ils veulent dire? Ils attaquent les gens, par exemple, qui ont emmené un Walid Naqish. Voilà. C'est une réaction à l'affaire. C'est une réaction aux accusations qu'a portées un citoyen algérien. Il a dit qu'il a été torturé et violé. Oui. Et on a Dernouni qui a remis une couche. ouais. Et puis on sait depuis 1962 jusqu'à maintenant qu'il y a des viols et qu'il y a de la torture. Et Bourga'a, on parle dans un livre. Alors, une réponse politique, c'est quoi? Quand je dis une dissolution de la police politique par un texte de loi spécifique. Première proposition. Deuxième proposition, transférer tous les fichiers de la police politique aux archives nationales pour consultation publique. On a un ancien Premier ministre qui nous a donné un chiffre de 1,4 million d'indicateurs dans la société algérienne. Il faut que toutes ces choses-là... Plus jamais ça. Troisième proposition, c'est la mise en place d'un vrai service de renseignement qui va être régi et contrôlé par le Parlement, ça veut dire par la Chambre haute et la Chambre basse, et dont le budget est soumis au vote et au contrôle de la justice. Voilà une traduction politique de ce que veut dire Mukhabarat Irhabia. Il faut. Alors, quand je dis ça, c'est pas ce régime. Moi, je serais l'homme le plus heureux, le citoyen algérien le plus heureux, si on a un service de renseignement digne de ce nom. Mais quand je dis un service de renseignement, ماشي وين اللي يعسل الحوسين ما يكشب القهوه ما يفقد ما يروح خامس. C'est ça, c'est ce qu'on appelle une police politique. C'est ça. Nous, on veut un service de renseignement qui nous défend s'il y a des ennemis. ماشي وين اللي يعسل الشعب. Voilà. ماشي وين اللي يعسل الشعب. S'il veut faire une action politique, s'il veut militer, s'il veut défendre les droits de l'homme, s'il veut s'opposer au régime. Ça, c'est une police politique. C'est pour ça que la traduction politique qu'il faut donner à ça, c'est ces 3 propositions. Sans ça, on peut rien. L'Algérie ne pourra pas avancer ne serait-ce que de 1 centimètre. Et les élections pour le 12 juin? Le 12 juin, sans une assemblée constituante, rien aussi ne peut donner la traduction quand les gens te disent le pouvoir au peuple. Qu'est-ce que c'est que le pouvoir au peuple? Ça veut dire que c'est le peuple qui est censé être réellement représenté. Pour qu'il soit bien... Alors, s'il y a des Chabia, tu ne vas pas parler de 44 millions d'Algériens, tu les perds au Parlement. Non, non, alors qu'est-ce que c'est? Traduction politique de ça, assemblée constituante, souveraine, et alors l'assemblée constituante proportionnelle et souveraine. C'est ça la traduction politique. Allez, Judy, les élections, donc, Non, juste قبل les élections parce que juste قبل les élections par وين دينا قلنا سمير إلا كنظر السجيل الدونجي سي سو ريجيم كيني سي ان دونجي غف العسكر غف ثمورث غف الشعب في الدولة خاطر باش تستوضن خاطر نكليه ونظر الاخر في قراينا ذا قولن نشتري غف توسكي بوج إلا كنظر باللي لان لي زوفيسيال عسكر لان لي زوفيسيال بوليسين لان لي زوفيسيال ميليتير لان دي جينيرو وساينا راه خامان وساينا راه الطوموبيلات اشتقنا خطا لان وراو الحلال اللي تمورثا كيروزمون داير طارمون سي كراف لما انا الشر ثماني دينا la mafia, les voyous qui se sont accaparés le pouvoir, ils sont en train d'exposer justement et l'armée. Khatar. Bien sûr. Ils ont reconnu qu'il y a des groupes armés illicites et des socarines de la Disney noire. Donc il y a un clan dans le pouvoir à Guinée et Guinée. Mais il a justement. Mais là, on n'a pas mis fin à ces voyous. Ils sont en train d'abord d'exposer l'unité de cette armée au danger.
ils sont en train d'exposer tout un peuple au danger et ils sont en train d'exposer tout un pays. C'est le comportement de ce type de voyous يدي تساوين الشريجين يدي تساوين تزنا اذا من عندها السفره تاع عليا جودي دونك ادنيني جوست محسوب ثفره الجماعه جوستومون عامين كينيا 108 دونك اكديني دار إلاق الدواء تنبقى يزيد الدواء إلاق العسكر هذه فغدي الحكومه ومن بعد ناكل اين النظام مره نزمر نظر هذا في لي ميكانيزم خطر العسكر جوستومون باش كاين تنحاو كاع تكذا في البوطون هذا فغن نو مي تلاقي ترونزيسيون باش نروح لاسينيسمون الفيشيي الكتورال الشون بوليتيك ميدياتيك لادمينستراسيون مي الجزائر سي ان شونتيي لا رادار ماشي داين راه خدمه سي بور سا تلاقي ترونزيسيون وسكواس سكواس ذا النفس يوكلني ان نروح فير اون اسامبلي كونستيتيونت ان نروح فير اون اليكسيون بين اون اسامبلي ريبريزونتاتيف الى قد تسوى عاود لو كود كومونال الساقي المير ذا قداش الشيف الدائره الشيف الدائره الساقي سي با ان ادمينستراتور سي ان اجون دو لا سيكوريتي دو لا بوليس بوليتيك الساقي الوالي سي ان اجون دو لا بوليس بوليتيك يسمى هذاك في المير ماشي هو Personne n'a attiré l'attention. On est passé à 58 wilayas. Mais il faut le dire pourquoi. Il faut le dire pourquoi. 58 wilayas où Au Kdil Sud. Aïra. C'est pas parce que c'est plus facile. Bien sûr. Ça ne veut pas dire que les gens du Sud votent pour le régime. C'est plus facile. Bien sûr. Donc, bien sûr. على جود استقصيها باسكو نحودي الوقت انت ثاني شافر ناكل واش اسكو باغ اكزومبل ثوري خام ثاقي اسكو شافرني لقد هضرنا درياجين غير سمنا وكلشي ما نزر بلي ما ذكرت تقراولا سي تو طافي نورمال كو لو رول دي بارتي بوليتيك il est dépassé. Il est dépassé. À ce point, mais quand même. Ils sont dépassés, mais leur rôle justement, le rôle في الأولان أي غرد الأولان دي وكلني accompagner d'abord Souhirak, accompagner le peuple avec des propositions, avec accompagner Souhirak, دوكيت إذا رول نسن. لا رول نسن ماشي كنا نيجو قرون الشعب أضرو حنا نيغوسيون ضو الطابلة. La traduction politique, les trois propositions, c'est une traduction politique. C'est très intéressant les propositions. Il faut qu'elles soient émises par les partis. C'est une marque d'accord, accompagnée. Donc يبد الحال دونك كيبرنا قلت سارتيس هذاك خاطر اوروزمون دار لاني كيبرنا سارتيس يقاوسنا النيف خاطر الحراك كيني ودي غلالك كيني نكون بدي غير كيني جو مسوفيان 89 في بدا يتحمل ذا جورناليست يمثلنا ذا الشيء تهضر ذاك ودينات الناس طالبت بحل البوليس السياسي جي دوموندي واش اشاد لي لا ديسوليسيون دو لا بوليس بوليتيك نكيني دي 89 33 سنه كيني جو سوي ان ميليتون بور ان ايتا سيفيل اي بور لا ديسوليسيون دو لا بوليس بوليتيك ارباس La dissolution de la police politique, effectivement, depuis 89, au sein du FFS. Bachad Yidi Wayagi, il a qu'un processus. Bachad Nakhdem un processus, on va vers la démocratie, vers une deuxième Algérie. Il a qu'une volonté, il a qu'une volonté politique. Les maires de l'Aïvad qui retenaient leur leçon. ساعدان le 12-12 ولا بلي الشعب يفوت يرى ساعدان le 1er نوفمبر ولا بلي الشعب يفوت يرى دونك نورمالمون ولين بلي l'élection n'est pas une solution l'élection la démocratie c'est le vote c'est une fuite en avant c'est une fuite en avant donc aujourd'hui wiki وسعينا لك la volonté باش répondre باش تجاوبن les revendications du peuple à partir du moment où نسعى leur feuille de route تخدمن الشعب يسعى aussi sa feuille de route la feuille de route الشعب يهضر تسلم يهضر عليه c'est un processus
constituant, vers une constituante, une دولة مدنية ماشي عسكرية زدنا نعاود vers une rupture avec le militaro-politique. Il a une déclaration, un mémorandum qui a été déposé par Sadiq Debaïli, le 16 avril 1996. Oui. C'est les mêmes revendications, même par rapport au dialogue de Chisninan. La rupture avec un dialoguisme de fait et de propagande pour dissiper les doutes, rendre l'espoir et établir la confiance. Ça ne peut pas. Sauf que nous نكش من ديال الديالوغيزم ما قبل كان يزمر داخل الديالوجيزم. Oui. Aujourd'hui, les partis politiques, c'est une chose, tout comme les associations, la société civile, tout comme Yani Kshab, ils ont intérêt à accompagner le peuple dans cette belle révolution. Dans le cas contraire, ils auraient raté un virage important de l'histoire. Et le pouvoir, quelle que soit la situation, il doit représenter le peuple. Et il doit représenter le peuple. Il a إذا قد يريد قلنا راه سرتي انا راه ساتيت عندي الشعب وي. اذن ازكى اتزرد داشو لا ريبونس راه تفكر كسا سوا الى ريفو الجيش كسا سوا سيت استوار دو 2 جوان إذا قد اولا قالوا يمس حميد دراج اولا قالوا صغاري شو غادي يقول راه تصل الوقت 2 مينوت قلعنا اول كنبغى دينا غير تزويره انا ودي راه ترميرتي كل ويصغا لا ديسبورا باسكو قرا كل دوك السكاب ديال المواكي يا اللي حدثنا سلام دي لا مارش خاطر الى الحركه ديالها قرر نخدم الكلام داخل الى قدر نمشي ودير عندي برا تلقيت زوالوت داش وديني غاودينا كان باللي الى ابو السويق الى قد يكمل على خاطر لو كان هذا غيروح ومسويقي زعما ذاك باللي اون فا انا 30 سنه غوكرات نا اكثر ايوا كلا دوغات تقراوش بالك دونك الى تقراو لاكي الى اتنحرز طاس الى انا اتقي ولا قال تقلق على خاطر تيكوال دبر ذاك السيتواي يعني مساكين صنايف على كل حال كاين هنا روحا وي الى قال الحكا استوي الى قال كمله من الحركه ثاني لا يا الجماعه يا الحد يا الثلاثه لا شو اللي قمتوا اللي قمدوا يفان الساكين تقدر سيدي مارشي دي كونستونت او يفان الكتيكتيوي باغ اكزومبل يعني اوتونك سيتوايان هذا باغ اكزومبل بوركوا با دو با انسبيري سكي مزور لنا المقالتوره دي زيتيديون على لونيفرسيتي باسكو سي فاسيل دو سورغانيزي خدمنا اون كراب من بعد اجدود يزبر يتبع وسنسميها العسكر المدني خاطر ولكن العصيان يسبب شي طحال جدود سنسميها لا غريف دو 8 جور اما 57 لا غريف دو 8 دونك الى قد لو كان تحتوين غير لي مارشي قبل تسد كونستونت اليوم دينا وريسبي الدفاع كونتر لي مارشي ولكن سفنا لي مارشي ادي نكمل تحتوين النظام قلنا كنا نروحوا دابا وكنصح لا مافياكي ايوا كنا نحار تموتنا خاطر قرا سالينا ديبوندونس تنميرت حميد دراج يعطيك الصحه حميد اللي يدنغس تيزيوزو تنميرت سمير اولا قالوا الغور اولا قالوا qui va peut-être pas plaire à tout le monde mais je vais le dire اخذها اون ديريكت il y a pas de problème نقارضي واش تال بارتي روح ديزرا تبون وسيدي زراران وهيني moi personnellement j'ai rien contre mais ça dépend ما تروح تزر تبون qu'est-ce que tu lui dis mais si tu lui dis ce que tu fais est bien là on peut te blâmer mais si tu lui dis il faut que dans un an, tu raccourcis ton mandat et que tu fasses en sorte que toutes les revendications du Hirak soient entendues, y compris la mise en place d'une assemblée proportionnelle, constituante et souveraine, et que tu es illégitime et que tu le sais. Mais tu peux aller le voir et lui dire ses vérités. Ce n'est pas légitime. Parce que الشعب باش تلقوا يعجب الحال قارنا باش واقي وثي سرسن تقوم ضيقين. ولكن شنو تروح تزرد au nom du peuple. Mais خاطر un parti politique un parti politique qui représente quand même et justement je تقارن يعني un parti comme le FFS. لو كان هذا يروح هذا الزر البريزيدون le président. Le rôle d'un parti politique, c'est d'aller de dire en tout cas ce qu'il pense. Ce parti politique va lui dire des vérités. Il va lui dire nous sommes d'accord avec rien. Mais الشعب لا باس تعجب الحال يوشوط روحن باسكو الشعب il faut aussi qu'un parti il est capable d'aller voir
celui qui est en tout cas le président de la République, Oui. et lui dire ses vérités, et l'inviter même à raccourcir son mandat et à passer le pouvoir exactement au peuple, passant par l'Assemblée constituante et Allez, Adjoud. proportionnelle, souveraine. علي جودي Il peut. Ils ont le droit. كاين جوست وي اسكو الجماعه 108 اش كاين السلام غاد فغنا ما كاين دفاع غدا كاين يعني هو دايرين السلام تيغرينا نوثنيك زرنا كل يوم دوله مدنيه ماشي عسكريه زكا دوله مدنيه ماشي عسكريه اجدودي بغا تيمونن تيبغى لانديبوندونس لي جينيرو على بوبيل خاطر وكاين غير غير زاد وكاين السكي وكاين يدوغور كاين جوست محسوب هذا راه تجميلت كبار نتسارفيت يدي بوين لا ترافيرسين الديزير ذي مغناس ننسن يروانا مذكر يروانا تبوزن بوينات هذا راه تجميلت لي زورغانيزاسيون لي زاسوسياسيون امراج ام لي كافي ليتيرير بكايات بوينات يخدم من لي زاسوسياسيون دي بيتيت زاسوسياسيون ديال 4 ثلاث يقنشن هي اللي سبكني وكني تقيم لا فلام بنات دو لا ريزيستونس السلامي وذم قراني لي سانديكا يقاروان الحيف يعني يقيمن يزون غاردي لا فلام باش كني ضربون ديكين يزرفان امنوا ريان ازل في ساعه زل دم قران السلامي وذم قراني لي جورناليست لي ريزيستون القبيله هذا نزل فعبوغ نغسو جرنان نغادي دي شياتن السلامي وذم قراني لي زافوكا qui ont honoré justement leur corps, leur métier على خطر 47,000 لي زافوكا قريب على 150 راه يتفونا تروحون غير تيميمونه تروحون للناس السلامي وضم قراني لي زيتيديون qui ont réhabilité l'université ثلاوين ذي ركز المره غادي يتفونا ناس الجماعه ايوا كنا دارنا السيرم اسنا فوس ديك فوس تاعكم تزينا تفسوس بس عرف عزي ولا نقالوا ثاني يتسول اولا نقالوا لو بوفوار ني با بري بور ان ديالوج كيلكونك يوغي لو كان يبغى الديالوج اللي تيفكد تفوت دونك الا كنكمل تسوي افريد انت كراوله هذيك كمل لا بريسيون بوفريد الا كتكمل ينادى عليه جو مانسكري وين يدينا يا اليمدوكال اذا قلتنا بعد لي زافوكا خاطر تروحون كنسي السونتر عندنا النظريه الكليه سور 150,000 على زافوكا 150 لي زافوكا يعطيهم الصحه ونزرافنا اليمدوكال لنا غنسنيتنا الكلي يبقى يعطيهم الصحه يعطي الصحه وقدوده تزايري الا كنكمل لا بريسيون تنمير تعرف عزيز تنمير سمير يحيوي تنمير علي جودي تنمير حميد دراج كان هي تلويث دوله مدنيه ماشي عسكريه اسكا الجماعه 908 قيمه كان دي تلويث سلميه قيمه ديال هنا سعاده زكا ان شاء الله.